ای خوداوند، عیسی جان، تره شکر کونم. تره شکر کونم کی ایجازه دأرم کی تی امرأ گب بزنم. هسه خوأیم می مردومٚ ره دوعا بوکونم. می سرزیمینٚ مردومٚ ره، می اوستانٚ ره، گیلان، می اوستانٚ شهرأن و دیهاتأنٚ ره، بازاری و کارگرٚ ره، همه‌تأنٚ ره دوعا کونم. زحمتکشٚ کارگر، کاسبٚ آدمأن، دوکاندأرأن، مواجب فیگیرأن، همه‌یٚ او کسأنی کی ا سختٚ روزأنٚ دورون بی‌پولی و نداری اوشأنه اذیت کونه. دوعا کونم می سرزیمینٚ مردومه برکت فدی، برکتٚ او پنج‌تأ نان و دوتأ ماهییه می سرزیمینٚ مردومٚ زندگی دورون اوسه کونی. هیچ مردأی و زنأکییم خوشأنٚ خانواده ورجه سربجیر و شرمنده نیبید. به نامٚ پئر، پسر و روح‌القدس. آمین.